صاحب، میں انہاں دا بیٹا ہاں۔ اے جیں منہ کولوں ہے منہ تیݙا، اوں منہ توں پھیریو منہ اے۔ منہ پھیر ڳیوں، منہ نہیں بدلیا، اے منہ والے دا منہ اے۔ منہ ݙیکھ گھنی منہ والے دا، جݙاں تک کھڑسن سب منہ اے۔ ہمدرد جے سئیں منہ نہ لایو، ول کن تے کریسیں منہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے میرے والد گرامی دا شعر ہے۔ میں چونکہ ایں مزاج دا نہیں، مدرسے پڑھدے پڑھیندے گزر ڳئی۔ تے میں عرض کریندا پیاں، چونکہ میں ہک شاعر دا پتر ہاں، ول والد صاحب قبلہ دی ڈھیر ساری رفاقت، بھائی حیات خان صاحب بھی ڄاݨدے ہن جو حضور امیر بخش دانش صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ نال ڈھیر سارا، میں انہاں کوں رات ݙسیا، پہلے میں ݙسیا جو آپ دا انتقال تھی ڳئے، میں جنازے تے نہیں آ سڳیا، جو کوئی میٹنگ ہے اسپیشل کوئی ربیع الاول دے حوالے نال۔ اس توں بعد قل خوانی دا میکوں جیلے حکم فرمایو نے، میں والد صاحب کوں عرض کیتی جو میں ویندا پیاں۔ تے آپ نے او فون تے جتنی دیر گفتگو کیتی، حضور دانش صاحب دے بارے کیتی۔ انہاں فرمایا جو میں گواہ ہاں، جو میں ڄاݨداں، او تہجد گزار ہن۔ سبحان اللہ، بے شک۔ انتہائی با اخلاق ہن، انتہائی فراخ طبیعت انسان ہن۔ اڄ روئیاں اکھیں ݙسیندیاں پن جو الحمدللہ ہر دل کوں خوش کر تے ڳن تے ہر بندے کوں راضی کر تے ڳن۔ اے میرا تعارف ہا۔ ہݨ اڳلا نکتہ سماعت فرماؤ تے میں ڳالھ ختم کریساں۔ ہکا ڳالھ کرݨی ہے، ٹائم مختصر ہے۔ جو حضور دانش صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ ساری زندگی حضور دی ثنا لکھی ہے۔ ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ جنہاں سبحان اللہ ٻولیسو، اے ثواب بھی نہیں ویسی۔ سبحان اللہ، بے شک۔ ساری زندگی نعت لکھی ہے مصطفیٰ دی صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ میکوں ہک جملے ذرا جواب ݙیوائے۔ اے ادیباں دی محفل ہے، میں تاں ٹٹے پھٹے لفظ ٻولیساں کہ کیا حضور پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی کݙیں ثنا تے تعریف مک سڳدی ہے؟ حضور، کیا سرکار دی ثنا مک سڳدی ہے؟ میں تہاکوں ݙساں جو آدم علیہ السلام پہلا انسان ہے دنیا تے۔ نبی آدم علیہ السلام حضور پہلے انسان، نسل انسانیت دا آغاز ہے۔ آدم علیہ السلام قدم رکھیا زمین تے، ڳالھ مہاڑ کرݨ والا ٻیا کوئی بندہ کائنی۔ کلھے آدم نبی ہن، لیکن کلمہ پڑھݨ والا ہی کوئی نہیں۔ آپ اللہ دے پیغمبر ہن، لیکن منݨ والا کوئی بندہ ہی کائنا ہا۔ نسل انسانیت دا آغاز ہی آدم علیہ السلام۔ آدم علیہ السلام سرندیب دے پہاڑیاں تے لتھے۔ آپ حضرت آدم علیہ السلام عرصہ گزریا روندے روندے، جنت دا بھی فراق، جنت دا بھی فراق، روندے عرصہ گزر ڳیا۔ آدم علیہ السلام کوں سفر کیتو نے بیت اللہ والے پاسے۔ اڄ عرفات دا میدان ہے، جبل رحمت دی پہاڑی ہے۔ پہلا انسان پہلی مرتبہ کلام کیتے۔ ذرا توجہ کرے، پہلا انسان ہے، کلام بھی پہلا ہے۔ ہݨ پچھو علماء توں، پہلا کلام ذکر مصطفیٰ ہے۔ دعا منگی، مولا تیکوں محمد دا واسطہ، میرے نال راضی تھی۔ پہلے انسان نے پہلا کلام کیندا کیتا؟ حضور دے ذکر دا کیتا۔ نبی پاک سرکار دنیا تے ہلے، ول اللہ پاک فرمایا، کیف عرفت یا محمد، میرے محبوب کوں کیویں پچھاݨی؟ عرض کیتو نے، مولا جݙاں روح پاتی ہاوی، پہلی دفعہ اکھیں میرے محمد دا ناں ݙٹھا۔ ٻولو سبحان اللہ۔ پہلی دفعہ کلام وچ ذکر مصطفیٰ، پہلی دفعہ آدم دی نگاہ وچ اسم مصطفیٰ۔ اچھا، اللہ ڄاݨدا نہ ہا جو آدم کوں علم کتھوں تھئے؟ ڄاݨدا؟ کیوں پچھوس کیف عرفت؟ اللہ فرمایا، میں سوال کریساں، آدم میرے محبوب دا ٻیا ذکر کریسی۔ سبحان اللہ۔ اچا ٻولو۔ آدم علیہ السلام اپݨی نبوت دا اعلان نہیں کیتا، مصطفیٰ دا کلمہ بھی پڑھی، حضور دا ذکر بھی کیتا۔ سبحان اللہ۔ اچھا، جس محبوب دا ذکر آمد توں اتنا پہلے ہووے، او مک سڳدے؟ نور نبی دا اس ویلے دا اجے نہ آدم ہویا۔ اول آخر دوویں پاسے آپے مل کھلویا۔ اچھا، ذکر نہیں مک سڳدا۔ اے تاں تساں من ڳئے کہ ذکر، حضور دی نعت تے جب تک سرائیکی زبان ہے، نبی دی نعت ہے، اے میݙا لکھ گھنو جملہ، اے اگر حضور دا ذکر نہیں مک سڳدا تاں دانش صاحب دا ذکر ہی نہیں مک سڳدا۔ ٻولو۔ سبحان اللہ، بے شک۔ جب تک حضور دی نعت زندہ، او تک نعت لکھݨ والا وی نہیں۔ ٻولو زندہ، ٻولو۔ نہیں مک سڳدا۔ حضرات اپݨے انداز وچ پیش پئے کریندے ہن، میں اپݨا انداز پیش کرنا سی۔ حضور دی نعت مک سڳدی ہے؟ جب حضور دنیا تے آئے نہیں، حضور دی نعت پہلے ہے۔ حضور دی نعت، اگر حضور دی نعت نہیں مک سڳدی تاں نعت لکھݨ والے دا ذکر وی نہیں مک سڳدا۔ سبحان اللہ، بے شک۔ اساں قل خوانی تاں منیندے پئے ہیں، لیکن اے یقین رکھو، اگر استاد دلچسپ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دا کلام زندہ تاں آپ زندہ، تاں حضور دانش صاحب دا کلام زندہ تاں آپ وی زندہ۔ سبحان اللہ، بے شک۔ اچھا، اے تاں میں ہک نکتہ پیش کیتے، میں وی عرض کراں، اے اللہ دا وعدہ ہے، اے مولوی صاحب دا فتویٰ نہیں، اے خدا دا وعدہ ہے۔ اللہ فرمائے، توں میݙا ذکر کر، میں تیݙے چرچے نہ کرا ݙے۔ ٻولو سبحان اللہ۔ فاذکرونی اذکرکم۔ تے اللہ دے حبیب دے نعتاں تے اللہ دی حمد لکھدے ساری زندگی جیں بندے گزاری ہووے، سبحان اللہ۔ تے اوندا اللہ اگر ذکر زندہ رکھے تاں اڄ ہر اکھ اچ ہنج نہ ہووے۔ ٻولو سبحان اللہ۔ اللہ دا وعدہ، جب تک میرا ایمان ہے، حضور دی نعت نہیں مک سڳدی۔ ٻولو، حضور دی نعت نہیں مک سڳدی۔ آدم کنوں ایں دم تئیں دشمن کے زور لیندے، پر مولا اپݨے یار دے رتبے ویندا ودھیندے۔ ٻولو سبحان اللہ۔ اگر دنیا تے کہیں دا ذکر نہ ہا تاں نبی دا ذکر ہا، کہیں دا نہ ہوسی والی نبی دا ذکر ہوسی۔ ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اگر حضور دی نعت پڑھݨ والے زندہ رہسن، حضور دی نعت زندہ رہسی۔ اے کلام ہݨے پڑھدے پئے ہن۔ حضور دانش صاحب رحمت اللہ علیہ تعالیٰ علیہ دا وی اساں کیا خراج عقیدت پیش کروں، جنہاں دے انعام واسطے اللہ قرآن دا آیتاں نازل فرمایا۔ سبحان اللہ۔ کہ تساں میݙا ذکر کیتے، میں تہاݙے چرچے کرا ݙیواں۔ عزیزان گرامی، جیڑھا نبی دی غلامی کریندے نا، زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، ارے محمد کے غلاموں کا کفن میلا نہیں۔ اچھا، ایک اگر اے حضرات، شاعر حضرات، بزرگ حضرات، اگر اجازت ݙیون تے ایک ٻیا نکتہ پیش کراں۔ عزیزان گرامی، آدم علیہ السلام ذکر کیتا اللہ دی بارگاہ اچ۔ نبی پاک دا واسطہ ݙتو نے۔ اللہ پاک پچھا، کیف عرفت محمد؟ عرض کیتو نے، مولا جݙاں پہلی دفعہ نگاہ پئی ہے اسم محمد، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پہلی مرتبہ جݙاں میں ݙٹھا ناں پاک لکھیا کھڑا، میں کہ جیڑھا اللہ دے ناں نال ناں لکھیا کھڑے، ہے عظمت والا۔ سبحان اللہ۔ اچھا، آپ، میں تھوڑی دیر دی گفتگو پیا کرینا تے آپ اے ویل ݙتی ہے۔ نبی پاک سرکار دے بارگاہ اچ حضور دی نعت پیش کیتی ڳئی تے حضور ویل کالی چادر عطا فرما چھوڑی۔ اے پہلا انسان ہے، پہلا کلام ہے، پہلی مرتبہ ذکر مصطفیٰ ہے دھرتی تے، پہلی مرتبہ اے ذکر ہے، سݨݨ والا ٻیا کوئی نہیں، خود رب رحمان ہے۔ سبحان اللہ۔ ٻیا تاں کوئی ہے کوئی نہ۔ کلام ذکر پئے کرن آدم علیہ السلام، سݨݨ والا رب العالمین۔ اچھا، وقت تہاکوں ݙساں، اللہ ہی ویل ݙتی ہے۔ ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ آدم علیہ السلام نے جناب پہلی مرتبہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا، آپ دا اسم گرامی گھن تے، ناں پاک گھن تے، کلمہ پڑھ تے جناب اللہ رب العالمین دی بارگاہ وچ دعا منگی، مولا تیکوں محمد دا واسطہ ہے، جیڑھا ناں عرش اعظم تے تیرے ناں دے نال لکھیا کھڑے صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ اللہ رب العالمین فرمایا، منگ آدم کیا منگدیں؟ سبحان اللہ۔ منگ آدم کیا منگدیں؟ عرض کیتو نے، مولا تیرے محبوب دا واسطہ ݙے تے آہداں، میݙے نال راضی تھی۔ اللہ فرمایا، آدم، تیں ذکر کیتے پہلی مرتبہ میݙے محبوب دا، آ تیکوں ویل ݙیواں۔ سبحان اللہ۔ انعام ہوندے نا سئیں ویل۔ اے تاں سادہ لفظ ہے ویل سرائیکی دا، نہ تاں انعام ہے۔ آدم علیہ السلام منگی اپݨی رضا، اللہ رب العالمین ویل ݙتی آدم علیہ السلام کوں ذکر مصطفیٰ کرݨ دی۔ اللہ فرمایا، آدم سݨ گھن، جگہ وی ایہا ہووے، مقام وی ایہا ہووے، ݙینہوار وی ایہا ہووے، ایہے لفظ ہوون جیڑھے تیݙے لفظ ہن، تیݙی امت، تیݙی اولاد وچوں قیامت تک بندہ کوئی وی آسی، میݙے محبوب دا ذکر کریسی، اے ویل جاری ہے، گناہ اوندے وی معاف۔ سبحان اللہ۔ إن الحج يهدم ما كان قبله۔ اللہ دے نبی فرمایا، جیڑھا حج کر تے آندے، ایویں سمجھے تازہ ڄمے۔ ٻولو سبحان اللہ۔ ویل ݙتی آدم علیہ السلام کوں خود خدا، انعام ݙتا، تہاݙی ویل میں تک، اللہ دی ویل اولاد در اولاد، اولاد در اولاد، اولاد در اولاد۔ سبحان اللہ۔ آدم علیہ السلام نبی ہن، عظمت والے، سارے رسول عظمت والے۔ سبحان اللہ۔ آدم علیہ السلام اللہ دے محبوب دا ذکر کرن، اللہ ویل ݙتی ہے۔ تے دانش صاحب ساری زندگی نبی دا نعتاں لکھے۔ سبحان اللہ۔ ساری زندگی اللہ زندگی ڈھیر ݙتی، ڈھیر زندگی پا تے ڈھیر نبی دا نعتاں لکھ۔ ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ 60، 70 سال والے کوٹے اچ کیوں نہیں رکھیا؟ جو اللہ کوں چس ہئی، نعتاں لکھدا پئے، ٻیاں لکھسی، ٻیاں لکھسی، ٻیاں لکھسی، میݙے محبوب دی عظمت پئی لکھیندی۔ سبحان اللہ۔ اے توجہ۔ سبحان اللہ۔ اگر نبی پاک نعت تے خوش تھی تے ویل ݙیون، اتھاں اڄ اساں فراق کنوں پریشان ہیں۔ اتھاں ہناں کنوں کوئی ونڄ پچھے، کوئی ہال آلا، اندر آلا ونڄ پچھے جو انہاں کوں نبی پاک دی اے نعتاں دا انعام کتنا ملے۔ ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا اللہ کوں اپݨے محبوب دی ثنا پسند نہیں؟ جب منݨا پوسی پسند ہے۔ اللہ نبی پاک سرکار دی نعتاں کوں پسند فرمائے۔ امیر بھائی دانش صاحب ساری زندگی ثنا خوانی کیتی ہے، نبی پاک دے نعتاں لکھن، بعد وچ وی نعتاں پڑھا ویسن۔ جب جب تک نعتاں زندہ ہن، جب جب تک حضور دا ذکر زندہ ہے، اے لکھ گھنو۔ میں اے آپوں نہیں پیا آہدا، اللہ دا قرآن گواہ ہے۔ تساں ذکر کرو، اللہ تہاݙے چرچے کراوے۔ جب تک نبی دی نعت زندہ، ساݙا اے شاہ سوار وی زندہ۔ سبحان اللہ، بے شک۔ اللہ تعالیٰ ایسے شہزادے ساکوں ݙتن، میں سمجھدا ساݙے مسلک واسطے حق ہووݨ دی دلیل ہے۔ سبحان اللہ۔ اے ساݙے مسلک دی، عزیزان گرامی، اے دنیا عارضی ہے، جتنی وی عمر تھیوے، آخری دہانے ٹر ونڄݨے۔ اے دنیا، اے دنیا یارو مسافر خانہ، کوئی آوے کوئی جاوے، کس دی جرات محمد بخشا اتھے پکے ݙیرے لاوے۔ نہ کر بندیا اے میری میری، اے نہ میری نہ تیری، دنیا میلے چار دناں دے، پھر مٹی دی ڈھیری۔ اللہ پاک میری حاضری قبول فرماوے تے اللہ تعالیٰ مرحوم امیر بخش صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ دی بخشش تے مغفرت فرماوے۔ انہاں دی یاد وچ اللہ تعالیٰ اے قل خوانی دا ایصال ثواب دا سلسلہ وی۔